ڪاتيء هيٺان ڪنڌ، پوء به نعرا نينهن جا. ڪاتيء هيٺان ڪنڌ، پوء به نعرا نينهن جا. سنڌڙي ۽ سڳنڌ، مرنداسين پر مرڪندي. شاعري جيڪا روح جي غذا ليکي ويندي آهي، شاعري جيڪا پنهنجي لفظن سان پوري دنيا کي اظهار ڪري اهو ٻڌائيندي آهي ته انسان جو وجود، انسان جو درد، انسان جي خوشي، انسان جو غم آخر ڇا معنيٰ رکي ٿو پيو. شاعري ڌرتيء سان حب، شاعري ڌرتيء سان چاهه، ڌرتيء سان سڪ جو وڏو ماريانه اعلان ڪندي آهي. شاعري آهي جيڪا شعور پيدا ڪندي آهي، شاعري آهي جيڪا انسان کي صحيح معنيٰ ۾ انسان پرکڻ جي اها پرک ڏيندي آهي. شاعري آهي جيڪا انسان کي اونداهيء مان ڪڍي روشنيء ڏانهن وٺي وڃڻ جي لاء هڪ دڳ جو درس ڏيندي آهي. شعر برابر سڪا ناهن پوء به آهيون ڌنوان. شعر برابر سڪا ناهن پوء به آهيون ڌنوان. ڪوئل ڪهڙي ڳائي ٿي سو شا سمجهي نادان.